رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. ومن آياته الليل والنهار والشمس والقمر. ومن آياته الليل والنهار والشمس والقمر. لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله. لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون. واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون. فإن استكبروا فالذين عند ربك يسبحون. فإن استكبروا فالذين عند ربك يسبحون له بالليل والنهار وهم لا يسأمون. يسبحون له بالليل والنهار وهم لا يسأمون. ومن آياته أنك ترى الأرض خاشعة فإذا أنزلنا. ومن آياته أنك ترى الأرض خاشعة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت. فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت. إن الذي أحياها لمحيي الموتى. إن الذي أحياها لمحيي الموتى. إنه على كل شيء قدير. إنه على كل شيء قدير. إن الذين يلحدون في آياتنا لا يخفون علينا. إن الذين يلحدون في آياتنا لا يخفون علينا. أفمن يلقى في النار خير أم من يأتي آمنا يوم القيامة. أفمن يلقى في النار خير أم من يأتي آمنا يوم القيامة. اعملوا ما شئتم. اعملوا ما
تعملون بصير إنه بما تعملون بصير إن الذين كفروا بالذكر لما جاءهم إن الذين كفروا بالذكر لما جاءهم وإنه لكتاب عزيز وإنه لكتاب عزيز لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه تنزيل من حكيم حميد تنزيل من حكيم حميد ما يقال لك إلا ما قد قيل للرسل من قبلك ما يقال لك إلا ما قد قيل للرسل من قبلك إن ربك لذو مغفرة وذو عقاب أليم إن ربك لذو مغفرة وذو عقاب أليم ولو جعلناه قرآنا أعجميا لقالوا لولا فصلت آياته ولو جعلناه قرآنا أعجميا لقالوا لولا فصلت آياته أعجمي وعربي أعجمي وعربي أعجمي وعربي أعجمي وعربي देखिए गौर सुने अअजमी आ नहीं है और आ नहीं है अअजमी फिर से गौर से सुने और फिर से पढ़े अअजमी वअरबी أعجمي وعربي أعجمي وعربي أعجمي وعربي قل هو للذين آمنوا هدى وشفاء قل هو للذين آمنوا هدى وشفاء والذين لا يؤمنون في آذانهم وقر وهو عليهم عمى والذين لا يؤمنون في آذانهم وقر وهو عليهم عمى أولئك ينادون من مكان بعيد أولئك ينادون من مكان بعيد ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه ولولا كلمة سبقت من
ربك لقضي بينهم ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم وإنهم لفي شك منه مريب وإنهم لفي شك منه مريب من عمل صالحا فلنفسه من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد وما ربك بظلام للعبيد إليه يرد علم الساعة إليه يرد علم الساعة إليه يرد علم الساعة إليه يرد علم الساعة وما تخرج من ثمرات من أكمامها وما تحمل من ثمرات من أكمامها وما تحمل من أنثى ولا تضع إلا بعلمه وما تحمل من أنثى ولا تضع إلا بعلمه ولا تضع إلا بعلمه ويوم يناديهم أين شركائي قالوا ويوم يناديهم أين شركائي قالوا شركائي قالوا ويوم يناديهم أين شركائي قالوا ويوم يناديهم أين شركائي قالوا फिर से ويوم يناديهم أين شركائي قالوا آذناك ما منا من شهيد آذناك ما منا من شهيد وضل عنهم ما كانوا يدعون من قبل وضل عنهم ما كانوا يدعون من قبل وظنوا ما لهم من محيص وظنوا ما لهم من محيص لا يسأم الإنسان من دعاء الخير وإن مسه الشر لا يسأم الإنسان من دعاء الخير وإن مسه
وإن مسه الشر فيئوس قنوط وإن مسه الشر فيئوس قنوط ولئن أذقناه رحمة منا من بعد ولئن أذقناه رحمة منا من بعد ضراء مسته ليقولن هذا لي من بعد ضراء مسته ليقولن هذا لي फिर से من بعد ضراء مسته ليقولن هذا لي ऊंची आवाज से من بعد ضراء مسته ليقولن هذا لي ليقولن هذا لي وما أظن الساعة قائمة ولئن ليقولن هذا لي وما أظن الساعة قائمة ولئن رجعت إلى ربي إن لي عنده للحسنى ولئن رجعت إلى ربي إن لي عنده للحسنى فلننبئن الذين كفروا بما عملوا ولنذيقنهم الذين كفروا بما عملوا ولنذيقنهم من عذاب غليظ ولنذيقنهم من عذاب غليظ फिर से पढ़ें ولنذيقنهم ولنذيقنهم من عذاب غليظ من عذاب غليظ من عذاب غليظ وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر فذو دعاء عريض وإذا مسه الشر فذو دعاء عريض قل أرأيتم إن كان من عند الله ثم كفرتم به من أضل
من अदल अदल लाम नहीं मोटा करना अदल फिर से पढ़े कुल अराइतुम من أضل ثم كفرتم به من أضل ممن هو في شقاق بعيد سنريهم آياتنا في الآفاق وفي أنفسهم حتى يتبين لهم أنه الحق أنه الحق أولم يكف بربك أنه على كل شيء شهيد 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 ألا إنهم في مرية من لقاء ربهم من لقاء ربهم ألا إنه بكل شيء محيط एक चीज़ फिर हमने पीछे पढ़ा अजमी व अरबी, इसका जो दूसरा हमज़ा है इसको थोड़ा सा नरम पढ़ते हैं। क्यों पढ़ते हैं? क्योंकि इसी तरह से नाजिल हुआ। इसको नरम पढ़ने को क्या कहते हैं? तसहील। क्या कहते हैं? तसहील। अजमीयुन, दो हमज़ा है ना, एक हमज़ा पर ज़बर है और दूसरे हमज़ा पर एक डॉट है, या दूसरे वाले टेक्स्ट में ज़बर ही डाली होगी। इसमें दूसरे हमज़ा को किस तरह पढ़ेंगे? लेकिन तसहील के साथ, नरमी से, पूरा ज़बर को वाज़े नहीं करते। इसमें अजमीयुन पढ़ा है मैंने हमज़ा, लेकिन इतना वाज़े नहीं है, नरम है। समझ आ रही कि नहीं? अजमीयुन अजमीयुन अजमीयुन। समझ आ गई? मुश्किल है? तो बहुत आसान है, थोड़ी सी प्रैक्टिस बस चाहिए। गुन्ना किन किन हरूफ पर होता है? गुन्ना किन किन हरूफ पर होता है?
نون اور میم پر جبکہ ان کے اوپر تشدید. حروف حلقی کون کون سے؟ اونچی آواز سے. نون ساکن یا تنوین کے بعد اگر حروف حلقی میں سے کوئی حرف آ جائے تو کیا کرتے ہیں؟ کیسے کیا کرتے ہیں؟ نون کی آواز کو واضح کیسے کرتے ہیں؟ فار ایگزامپل منہا، عنہا، ٹھیک ہے، عن یا کیوں پڑھ سکتے ہیں؟ نہیں. منہا کیوں؟ نون ساکن کے بعد آگے کیا ہے؟ ہا کن حروف میں سے؟ حروف حلقی میں سے. ادغام کیا ہوتا ہے؟ ادغام مع الغنہ میں کون کون سے حروف آتے ہیں؟ ٹھیک ہے، یا، میم، نون. اس طرح سے یاد رکھیں ادغام کے حروف حروف یرملون. ادغام مع الغنہ یا بغیر غنہ، دونوں کے حروف جو ہیں وہ اکٹھے کر لیں، کیا لفظ بنتا ہے؟ یرملون. تو اگر نون ساکن یا تنوین کے بعد حروف یرملون میں سے کوئی حرف آ جائے تو کیا ہوتا ہے؟ ادغام. کون کون سے حروف آتے ہیں تو غنہ ہوتا ہے اور کون سے آتے ہیں تو غنہ نہیں ہوتا؟ پہلے بتائیں کن کے ساتھ غنہ ہوتا ہے؟ ٹھیک ہے، نون ساکن یا تنوین کے بعد یا، میم، نون یا واو آ جائے تو غنہ ہوتا ہے ادغام کرتے وقت. اور اگر لام اور را ہوں تو غنہ نہیں ہوتا. سمجھ آ رہی ہے؟ بھول گئے؟ اقلاب ہم نے کیا تھا. کیا ہوتا ہے اقلاب؟ نون ساکن یا تنوین کے بعد اگر کیا آ جائے؟ با. کیسے پڑھتے ہیں نون ساکن یا تنوین کو؟ نون کی آواز ہے وہ میم سے بدل جاتی ہے. مشکل ہے؟ یاد آ گیا؟ اور اس رول کو کیا کہتے ہیں؟ اقلاب کس سے ہے؟ قلب سے. قلب کیا ہوتا ہے؟ تو نون جو ہے وہ میم سے پلٹ جاتا ہے. اللہ کا نام کب موٹا پڑا جاتا ہے؟ جب اس سے پہلے والے حرف پر زبر ہو یا پیش ہو. اور کب باریک پڑا جاتا ہے؟ تو اضلو کلام موٹا ہوگا. یہ کیوں کیا تھا؟ ہو جاتا ہے. اس کو کنٹرول کرنا ہے، ٹھیک ہے، اور کسی لام کو موٹا نہیں کرنا. جتنی سپیڈ آپ کی کم ہوگی، جتنا سلو آپ پڑھیں گے، اتنا زیادہ ایک ایک حرف فوکس کر سکیں گے اس کی ساؤنڈ پہ. تو پڑھتے وقت بھی اور سنتے وقت بھی ایک ایک حرف کو ڈیوائڈ کر کے سنا کریں کہ اچھا اس کو کیسے پڑھا، اس کو کیسے پڑھا، اس کو کیسے پڑھا. اور پھر جب خود پڑھ رہے ہیں تو اس وقت بھی سلو، آرام سے. اب یہ نہیں کہ کلاس میں ہمیں تھوڑی ایک درمیانی اعتدال سے پڑھنا ہوگا، لیکن جن کو زیادہ مشکل ہو رہی ہے وہ سپیڈ اور کم کر کے ایک ایک حرف کو آرام سے پڑھے تاکہ غلطی نہ ہو. چلیں. سبحانک اللہم و بحمدک نشہد ان لا الہ الا انت نستغفرک و نتوب الیک. السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ.